이런 건데. مروچی دوشنبه اپریل سینزده سال دو هزار بیستند ای ریڈیو زرمبش بلوچی تبارند آلنگ گوشداره چه درسن پیسر رودرت کی بلوچستان پاکستانی لشکر لنجارے نندو کے ورنائے وتی بنجلہ لوٹائیں تک وادی کے آ لشکر بنجلہ شتگ آیا لٹ دا تگو اوش چوک کرتگ مراد جانے کریم داد وادی کے چا بازیں لٹاں استو پستاں کب تک آئیے گوشتگش چمے کے رب برو کے تئی گپا ما سر پد بہ گا نہیں وتی امرائیہ دگا مردمی بیار کے تئی گپا مارا سر پد بے کن وادی کے ورنا چایا نگورا در کب تگو نزدیکیں ڈگارن سر بھی تک او دا ڈگ داتگیں مردمہ وتی آل داتگنت امے گپانی میانا آئیے جاور گنتیز یا عراب بتگ گجو کپ بتگ و دمانا نتا شہید بتگ آئیے قبول مردمان گو زرمبشا گوشتک کے گمانند ورنہ لٹ دہ کے پجی گا زاری سچن ہم جنگ بتگ پرچہ کے ٹپا حوید ہم آئیے کونٹ شینستا رہ تگ زانے بیبیت کے چائش پیش مراد جانے دو ناکو گوہرام و غازی او ناکو زد سرور ہم پاکستانی لشکر آزار جہاں شہید بتگند بلوچ آجوی لشکر بی ایل اے جارکش جی ہندہ ما رسانک دراوتی درشان یک وشتک کے شمبے روچہ سرمچارا ارنائی شہرک زردالوا پاکستانی لشکر پانگس سرا اروش کرتگ جارکش اک وشتک کے سرمچارا دجمن پانگس گن کسانو مزن سلاحا نشانہ کرتگ چیش دجمن دو کارمند اما دمانا بیرانو بازین زدک بیتگ بلوچستان اما جامنند ام کورونا وائرس آماچ بیگاہند کے آیا ای میانا ات جاہا سپر نہ کرتگ سر جمے نادروہانی کچھ دو سو دو بیستو اشتا سر بھی تگ شمبے روچھا یک سو دو اشدا مردمانی آزمائشانی پس سو اتکگن چیشا اشت تہا نادروہی گندگ بھی تگو سدو دائے آزمائش ناراست بھی تگن ورنہ ڈاکٹر گلے وشگند کے جاندروائی تکے بیستو دو کارمند کورونا وائرس آما چند کیشانی تہا اشدا ڈاکٹرو چار الت کہرے باسکند کورونا وائرس آما چین ڈاکٹرانی سیادی چا سرکاری نادرو جاو بیم سی آئند ورنہ ڈاکٹر گلے وشگند کے پاریزگی پوشاکاں عوار دگا اجدری سامان دہگ نبے گائند وادی کے سرکاری پترہ محلوٹ منتگند اور سطح ہم کرتگ ڈاکٹر رحیم بابر وشگت کے بلوچستانہ چونائیہ ڈاکٹر کمیند وادی کے ڈاکٹر پوری گرگو پوتا پاریزگی پوشاک زیرگاند وطگرین بلوچستان سرکار مزن وزیر جام کمالا چا بنجائی سرکارہ کورونا وائرس گرودار کنگا آزمائشی سامانانی پنجا ازار بستگے لوٹ کرتگ دم بلوچستان آزمائشی کارانی تہا گیتری آرک بیبیت شمبہ روچہ شالے کمک دمکدار سیدہ ندا کازمی چیردستیا ترامکاران کا روائی کنانا بندھارگے مان نیارو کے شستو اپ دکان بند کرتگو چلو پنچ مردم دزگیر کرتگ تربتہ شمبہ روچہ سرجمے گلانی سنت کے چے نیاد چار گزار علیل تگرانی چیردستیا برجمدارک بیتگ نیادہ سیاسی گلانی سروکاں باہر زورتگ نیادہ کیش دمگا کورونا وائرس گرودارا سرکار زورتگین گامگی جانی سرا گپتران کنک بیتگ آیا سرکار زورتگین گامگیج ناسرجم گشتگن تو لوٹ کرتگ بند آرک ترونتر کنگو سیم سر سرجمہ بند کنگ بھی بیت بلوچستان بنجائی شہر شالا بند آرک پوشدرہ بازیں شہدگاں پولیس سا شکیو بے کاغدیں گاڑی گاڑیانی سیاں شیشگو بے نمبریں گاڑیانی بگیریا کارروائی کرتگ اے میانا بازیں گاڑی واہند ملام ہم کنگ بھی تگ بیپاری پتر بلوچستان بنجائی سروک عبدالرحیم کاکڑا گوشتک کے ما سرکار پجیڑے گیشے نگات کے واقدارانی دیما چار ڈک ایر کرتگ سینزدہ اپریلہ مزن وزیر چیردستی بیو کے نیادہ ارزش دارین سوڑک کنک بھی تو پانزدہ اپریلہ مہرچ پہم کے بیوید شال شار دکانہ پچ کنے آئی گوشتک چا بندھارگا بیپاری سرین پروش بھی تگند ماوتی کاردارو مزدورانی پگارا دات نہ کنگائیں لورالائی اند زنگی واہا چا تیر گواریا یار محمد سردار محمد اوتک بیران بھی تگ وادی کے کیلی شمبو زیہ عبدالرزاق آنزادے چا لہنے گرگا بیران بھی تگ اسدار بارہ لکہ دگ ویلا مردم بیرانو دو زدگ بھی تگ نیرمین روکبتی بلوچستان نیمگا اچھا دا لاتے گچی نیحال گوشداریں
چابارے تہبد بھی کچک تیسا بہمان گے رنگیا چا زرا گل ہواریں آپ درت کگ مردم اجکا بھی تگن تو بازے نے گو ایجو کا ندار کے چار گشو تگ چا دریا وردانی نیمگا گرگ بتنین تاہمورانی تہا گندگ بیت کے دریا تہا پلگاریں آپ میانا گردیں اس پیتیں ٹک کی جوڑ بھی تک کہ چا زمین نہ آپ یا گہ سے درکپ کے پدا بھی تگ یہ آپ درگتا دنی گت چا دل جمیں بنشونا اچ گپ جنگ نبی تگ زانو گرے مردم گمان کا نگہن کہ آپ ہی چمگی بیت کے زرا بھوت کگ اگر چوشنت گڑائی پریشانی گپ پہ نہیں چا ٹیکنالوجی کو مکہ یہ وشی آپ پا ورگا ہم کار مربوط کنت اگر یہ زمین چھیرا درائیو کن گھے سے گڑا ما زرا زمین چندے ترس بیت کنت ایردا تیاب دپی دمگان دیمگیری گامگیج زیر گلوٹیت لاتے روچند چاگردی رسانک درا اے حال شنگند کے چا چاہ بارے بندنا کارکنوں کے سامان و مشین چستکن گو گمرون بزم بندر ابا سبرگ بیتگند پا ایرانی پارلیمان نے یازدومی باری کے باس کیا گچین بیتگن چاہ بارے مردمانی جہاگیر محین الدین سہیدیا گو احوال کارن گپ جنانا اے گپ راست لے کے تکو گشتگ چاہ یک بندینیا سامان کشگو ڈے ہے دگا بندینیا بھرگ اے گپ پہ چیدگند کے سرکار مقران دمگے پہداریں دیم رویہ ادھوک نہند آئے گشتگ برجائیں سرکارے کے وطا اوس تو گامگی جے سرکار لیکیت واقدارانی گپو کردانی میں آنا دگری پدرنت پرمنگیں رابرے سو جانی پدا چا ای بندنے بودشتا کارگرگ نبی تگ ای بندنے کرد پا دمگے دیم روی او کارو روزگار ودی کرنگا سکم بھی تگ استاندار سیاسی و چاگردی کارانی کمک علی زینی وندہ گشتک کے چوشین کار کے آیانی تہا کورونا تالان بے کے ترس کم بھی بیت آ کارانی کنوک وطی کاران بندات کرت کنند پہنشیہ آیا سرکاری تنجاہ روگ لوٹیت پا کورونا دینگیری وطی کردے پیلو کنگے مسام نامہ کے سرا دزرن جنگ لوٹیت وچا آئی منگ بے گا پد آیا یک محکل تاکہ رسید کے آئیا وطی کار جہا بدرنجن تو وطی کاراں بناوے کنند پائشیا وحقداراں سرکاری تنجاہ روگ لوٹیت سرکاری تنجاہ چوشند www.salamat.gov.ir پارک جاندرائی زانش جائے سروک محمد مہران امینی پردہ گشتگ مسکوتانہ بیران بیتگین دینی پیشو کیے کورونا آزمائش راست بیتگند و بجنی گپی کے آئیے کلو کسارت کنگا باز مردمان باہر زرتگ ایجاوران بایدند کے مردم اوپار بکنند پرسو سیرہ مروند و مچیا نماز مہوانند آئی گشتگ مسکوتانہ کے پنو شارستان آپ ریچائند امودہ یک دینی پیشو کے شکی نادرائیا بیران بیتگ چاہیے بیران بیگا پد آئی آزمائش گرگ بیتگند چاہیے پیش کے آزمائشانی پسوے جار جنگ بیت باز مردمہ آئیے کلو کسارتی نمازہ باہر زورتگ درسیں باہر زورو گوشک بیتگند کے اگا آیا وطیتا چوشے نشانی دیست آزمائش گرگو دینگیریا بیاہند پارلیمانی و اقبالانی کارم وانگو زانگے وزارت کمک کا گشتک دنیگت جاور چوشنہند کے وانگ جا پچکنگ بے بیانت چا وانگ جا نادروائی تالان بے کے ترس چا دگے جہاں یازدہ مسدی گیشترینت بلوچستان دینی پیشوں کو قہداہاں راس کے دمکدار سیاسی ایمنی و چاگردی کارانی کمک میسم برازندہ گن گندک کرتگو پشامگے آدینگے نمازانی پیشوک مولانا پزل الرحمن کوہی و آئی امرائے آجوی یہ لوٹ کرتگ شمبہ روچ ایرانی رم سے بستو سہ پروردینا راس کا آدینگے نمازانی پیشوک مولوی پتے محمد نقشبندی مولوی محمد امین آسکانی حافظ اکرم کوہی مولانا پزل الرحمن کوہی برات آجی پکیر محمد کوہی آجی محمد نور آسکانی مولوی عبدالرحوب دشتی و دیگران اے گندو نندہ باہر زرتگ آیا لوٹ تک کے سرکار دزگیر کرتگی دینی پیشوک مولانا پزل الرحمن کوہی و آپس ازگر کوہی یا لابکنت راس کے دمکدار نام گفتگی کمک کا مسام کرتگ کے اے بونگپ پہ گو پارا رندگیری کنگویت ہونی رہیں پاکستان نیمگا ہو لاتے گچینی حال گوشداریں پاکستان اچھا کورونا درسی 5185 نادروانی تا 88 بیران سندہ 1411 ایبر پختونخوا 697 چیر دستیں بلوچستان 202 اسلام آباد 119 پنجاب 2464 گلگت بلتستان 224 پاکستانی کشمیر 40 کس کورونا نادروائیں وش بیتگی نادرا 1028 کے چا کورونا دروہ بیتگند
پاکستان مزن وزیر عمران خانہ گشتک کے مارا ای جیڑے دین پانیند کے مردم چشودہ میرگان پاکستانی سر وزیر گچینی کمک ظفر مرزا گشتک گوستنی 24 ادار ست گران بیتگنت یکی روچا 14 مرتگ آیو کے روچم گمانند گیشتر میری پنجاب آبادی 11 crore انت اور درسی وینٹیلیٹر 180 انت ایبر پختون کا یو کا 55 وینٹیلیٹر ہست پاکستانی بن شونانی وشگند کے ہندوستانی لشکر ایل او سی او ورکنگ باؤنڈری پاکستان نیمگا یکشلا تیر گواری کا نگائند اون نیرویں ایران نیمگا ہولا تھی گچی نیحال گوشدارے ایرانا یکی روچتا چا کورونا 1,799 مردم نادرا بھی تک 1,655 ابت شکی نادوانت نادروہانی درسی کچ ابتا دو 1,688 24 ہدارا 100 ابدکس بیران بھی تک درسی 4,400 ابتا دو 4 مردم بیران بھی تک چا کورونا نادروہان 46,894 کس وش بھی تک ایرانی واقدارانی گوشگند کے میں امبارا مرغ و گوشت بازن پمشکا رمضانا ایشانی نہاد برزنا روت ایران استان روکپتی آذربائیجانا 4.6 ریکٹر زمین چن بھی تگ ایرانا تروفی نمبو نیاد سہ برابر برز شتگ کلو اجدا دا 29,000 تومن وشی نمبو 5,000 دا 24,000 تومن پرتکال 4,000 دا 6,000 تومنا سر بھی تگ کورونا پوجدرا ایران آزمانا گزو کے بالیگانی کچ کم بھی تک چدو پیش روچے 900 بالیگا بال کرتک نی روچے 100 بال کنت اونی رویں افغانستان نیمگا ہو لاتے گی چینی حال گوشدارے طالبانانی جارکش سویل شاہین گوشتگ طالبان زندانہ بندے مردمانی سیمی رومب یکشمبہ روچا آجو کنگو سوریں سلیب کارمندانی دستہ دہگ بیتگ کہ 21 مردم بیتگند کابل استاندار محمد یعقوب ایدری گوشتگ کابلہ کورونا جاور نگیگند کابلو دگے استانانی میانہ روگو آئے بندن افغانستان درسی 600 ابت کس کورونا نادرائند 19 بیران بیتگ او نی رویں مزن ہو رے نیمگا او مزن ہو رے جتاہیں دیہانی آلم گوشداریں دبئی شرکتی وتی ہندوستانی کارمند بالا کرشنا ناکا ما فیس بک کو ٹیوٹرا اسلام بگیریں پوسٹ شنکنگا چکارا کشتگ اے مردم ہندوستانی حیدرآباد نندو کینت اماراتا 29 سالی وش بتگیں کورونا نادرائی اپا دگا نادرواہا وتی پلازما داد کرتگ ایچا اماراتا بنداتی مردمند شے علی پا جاندرائی شہر بنداتی نادرا جائند کے اے پلازما ہا پدرمانی کار مرد کانت شہر جہر نوک جوڑ بتگیں ماڑی آج کپ تگ اماراتی سرکار امار دیہانی سرا لاتے پابندی جنگ درگتا جیڑ گائند کے آوتی مردما چا دبئی لوٹائیں نگا ساڑی نہانت چا دبئی 4,205 پلپینی جانشو موتی دیہا برگشتگند پلپینی جانشو دا شش ہفتگا کورونا پوجدرا اماراتا گٹ بیتگند اماراتی سرکار نیمگا جار جنگ بھی تک کے کورونا پوجدرا نی آن لائن سیر ہم دہگ بیت بارینا چا کورونا ہا دگیا چلو ابت کس نادرا بھی تک شمبہ روچا چا اندوستانا 5 ڈاکٹرانی کارگل کوئے تاما کورونا دیمگیریا سر بھی تک گترا کورونا دگا 251 نادرا ہو یکی بیران بھی تک چا کوئے 19 بیران بھی تک امانی بلوچی ایک استرین چوکا گوشتک کے منی و منی کہول درگتا پوتیں گپ شنگ مکنیت احمد بلوچا گوشتک کے آہو آئیے مات موتی گیسا گستا گستا کورنٹیننت و آئیے دگا پنچ براتو پنچ گوار پیسر چاہیا 21 مارچا بگر 4 اپریلا کورنٹین بھی تگنت او درس و شدراہند زان بیوید کے چا کوئیڈ 19 ما امانا بیران بھی تگیں اولی کس بلوچی بھی تگ کے ابتا دو سہ سال بھی تگی امان بنجائی بلڈوین کا چا مردما دزبندی کرتک کے پانادرا اون بے دینت اون بینک کا درسے نگیٹیو تارے اون ہو اے بی پوزیٹیو اونے کمیند مشکتا چا کوئیڈ 19 سیو اب سالی مردمی بیران بھی تگ گیا بھی سادارانی پانکا چا زرباری شرکیہ دو مردم دزگیر کرتک دزگیر بھی تگی مردم آس کے شکارہ بھی تگند چا کوئیتا 29 امانی دیہا برگشتگ امان جنرل پیڈریشن آپ امان ورکر چا گوشتگ امانیو ڈنی مزدورانی عبید پگارا چا کارا درکنگو لوگا نادینگ کوئیڈ 19 جاورا نارائیے